رب يا سيد الله حواي وحامق لين بريهان ذلك إن جيران موشينو هاتو قدوم كهنجا كوبات هاسا هاتو حكومة دا هاتو قدوم برادان كا إن موشينو أي جيران أنا مقل لين ما نكان حقيقة وأنا كبرلان كبرلان كم من مين لكن حبنا برلان وده هاي مقل لين موشين أي ودنا وحارة أمرك إن أن موشين كسيدي حق تستوري واي لكن تلاقى إيه أركت إذا علماء الصومالية أي أحد إن الشيبو كو بلكو حاله كجرا بلك وجهه سيء إن لجحور عدوه أكو أمانة إلى مثلا حسن شيخ إلى الوزارة حمزة الحكومة دي بلوان كدمام إن يوم دوبي إن بلك لجساره الشعب الصومالي خواريته إن بلك لجساره دجال موشين كست حلي على لوسو أديو إن كان إن لجو مشغوله وحوايا mid loogu caawinayo garab lagu siinayo khawaarista dagaalkeeda in oo burburana lagu doonayo adawana garab lagu siinayo saa daraadeed waxaan leenahay dalka iyo dadka diinta u dhaarteen hadii ay barlamaanku dhab ay ka tahay yaan lagu mashquulin siyaasad iska soo horjeeday lagu mashquulo dalka in laga xoreeyo adawa saa daraadeed xilliga lagu soo beegay iyo xilliga hadda warka la sheegayo ma ahin dana gaar ah waay u markay in hadda codu Soomaaliyeed in lagu danaayo diinta in lagu danaayo dalka in lagu danaayo martay ma u aragno waxa wahay ee waa dana gaar ah ee siyaasadeed waana mid lagu danaynaayo waliba khawaarita waxay sameeyaan hadda ayku maxay ma door waxa ka waay maxay dadka Soomaaliyeed dad Soomaali maxay ugu soo duulayaan diinta islaamka ay u gargaarayna ay leeyihiin ay ko diinta burinaayo diin islaam ka difaacayna ilaa ay ku burinaay barlamaanka Soomaaliyeed markaa waxaan rajaynayaa inuu san qaadan fikirka baabiinaya dawladnimada ee uu ahaado midki xoojinaya dawladnimada waxaan qabaa inay ka dheeraadaan ka codsahayna wa xuquuqta suuriya sax waxaan san ka codsahayna xaaladda lagu jiray ko fiirina adawga oo siijada ay ko fiirina in ay mooshinada nooc ay rabaan dhaqaano ay joojiyaan ay ansixiyaan waxyaabaha hor yaala oo hindisi sharciyada loo soo gudbiyay xeerarka hindisi manaado sharciyada waxaan u dhaqanka islaamke xeerarka loo soo gudbiyay in ay ansixiyaan بسم الله وكفى السلام الله عليكم مدن ايال يمر وين دعالات ادونك مال والبو ادك جوتان كسو دواده ورباهنتيني كبها وده ساوتن ميديا كوبرايشن الله سو قابي اس ام سي ninka dhageysateen waa sheekh Soomow gudoomiye ku xigeenka baarlamaanka Soomaaliya Saudiya waa uu difaacaya waxaana uu leeyahay mooshin looma baahna dalka dagaal buu galay hadaba cajaladeena hore anagoo ka amba qaadayna idinkana aad ku noqonaysaan dagaalkan Xasan Sheekh Maxamuud maamul goboleedyada aanu kala tashanin waa wajiye badan waa ujeeddo badan baarlamaanka in lagu xiro shaqadiisi lagu joojiyo lagu kala diraa la doonayaa isla markaana shabaab oo isla damujidid askar u ah in ay ku qabsadaan maamul goboleedyada ay doonayaan inay burburiyaan sida kan Galmudug sida kan Hirshabeelle kan Puntland ku dar sida kan Markaysa Kismaayo hadda fadhiya iyo kan Ballaaran ee Mainland marka حسن شيخ محمود الله قديسي صوبه ومقال لايا السعودية مركي دكيل ايو عررتي بارلمان كمركو شراء عدة صوكة حيسي ما هات صلاة ماها وحسن شيخ ملوك كان في اللذة مركا حسن شيخ محمود صو ماشان كان واقي مايو دقال كان شباب بالرد ديرير اللي يهي مرنا ان هبكي قرن كبال قعنت اللوغ ليو مرنا ان ماركي سيمعني بارلمان كاللوغو كالد ديرو marna in maamul goboleedyada la rabo in la baabiiyo qorsho waa sidaasi walaalayaal life ma idin kaga digney anagoo fayo caafimaad qabna wayay ugu dambeyntii marka maxay ku soo biyashubatay waxay ku soo biyashubatay shabaabkii dadka la dagaalamayay in aadan madoobe iyo xasan sheekh maxmuud ay wacaan iyo shariif xasan sida daynuun ay oo kale dhalinyaradii dhabarka laga toogto shabaabna macnihii halala dagaalamay inay yiraahdaan marka Soomaa maanta uu difaacaya Soomaa wuxuu difaacaya islaantii tiri waa la wada gaaloobaya oo loo wada jeeday buu u qeyldayaa sidaas ulama jeedin saas ma aysan dhihin
أنجا لفري سني أنجا كسر حقي جني أنجا علماء الصوماليات مركي قدام بيسمحو محو كاني موش نده هلا جوجيو هذي أكل ميسان برلمانو وحي شرعية هندسية هندسية شرعية دي نكلا وطع لكن برلمانك يوسن موشين سمينين مرنا العلية هاي دستوري وهي حقات أولادين لكن هذا الدلك دقاله وقلي وهي أنا قبر باينت اسم سيا دم القشاش هندساء اي وضطه دقال بالقجرة انا يدهضو هدو انا يكور كينان برلمانك صوماليا شعبك صوماليين انا يكور كينان إنه يدهان وردلك الدقال وقلي إيه ما واي يدو معني ضدكين أي لين يندم القشاش أنك مركزها سان شيئيني هذا ما صوبح ذي مسبناه كما صوبحيني وحا معني جنسي وحا حتى معني وجدد يسوح وبرلمان كان لقوة سقيون ويكل ما يان جنسي أنسحين ربعان إن ليرا لكن باشي واي فشلانت ورباهين با ماشي فرده معلين كاللغاية يا اسم سيا فرده ومدى الصوماليات با اندودو افريهين ورمراكا ماركيسا كواترفينو تاغن الدوياده وقت وقت ورماهن دونيدو وهل قري ماركا سومو واد عركتان هرطا حسن شيخ محبود ماشا ساكا عركتان لغيهيسي اي افكيسو اسمو مقلان حسن برالي وعن ربا انا ننقضو ورركا عاديقا ماركا شلي بارلمانكا صوماليا اذن مدولي وكسيمو اسوو ما دام كسماء ويهاي مدحويني ما قدوميين سعديان هو ايضاي سنة ابشرو ويل كدريد اي قدومي كحيغان كبارلمان كاه ايها كرسيكي وينا كفر دي هل دوان ندي لو تلقى لي كارم كودو بقول صدن يساقال بقول يا عفرتن ان اي سهب وحيان موشن ندي يالا الا بقاجيو واريكو با موشن كي يالا او حا موشن كي يالا سعدي فرنبي ايها موشن كي يالا ما هاد صلاة يا أمني يا طلياش موشين باكية لا أرنت أمني قصية هل لو أنا ذي إنا يمدان وضل له استعج كارم كوب بحسمه يا هو استعج إذا على ما يدي شجعين هذا هو شجعية نك اللي يراد ما هاد صلاة أو طليا النساء كم جعابن أو غير ولية درع أيان لا غير كل شيء إسلامك أنا شقارها أورك أرجع حسد على شبابة إجيس كأفريقيا إفيلا صومالية فردية أما هبرقدي جفردية يفقي أو يسونا سعد عبد الله سعد oo wasiir kaarimaha gudaha ku magacaaban burburinta maamul goboleedada loo sameeyay isla markaana salbalaarti ku soo duushay Mailand 1997 September qayb ka aha Bukaara iyo guriga dadka ku gubaayay waxa weeye oo galmudugna ayaan dhawayd qalbi rabay qorqor oo saleebanka baabinaaya horta ragaas baarlamaanka wadada uu istaagay kooramka inuu bixsamana u diiday umada Soomaaliyeed inay ogaadaan baa loo baahan yahay way قلب كاسداد أوجاتين بارلمان كي سنين تاي بارلمان واتي أبشروا ودواقي أو يري سنين تا موشينا وينوي ألان وأنا وحكر كرينا دم الجديد وحيو عراريان إن فارح عبد القادر هدي حتى سعدية لقى قادة يقدوم يكو حيان كبارلمان كفارح عبد القادر إن لقى ديقو أو فارح عبد القادر كرسي سيادة المدوة وصوب باسو كرسي سيديتان إليح إفاد ياسين وكفر دي اللو دورتي إن ماركي سيكو بدلان ماركي سكدب إكسو جارسيان لكن معني إن من كان ما دام السعدي حد اللي في ذي أيوة حدي حد اللي رده فارح ديار ماهن أو حلدوان ماهن معني دي بهاللو ديو سياسة دو واسي داسي سعدي ساسي ادفاع عيان شعائل كلانا ماهن حد بقى ما انتي حلدوان ندي ويلو ياري حلدوان ندو يسوكو جران كوة تاقير سن دمو القشاش يو كوة كسو ورجيغ او معارضة او نبض ايو نرول ايو معني يسوكو جران حلدوان ندي مركا لو ياري كو معارضك كو اها حكومه دم القشاش ودم نبض يا نول ايو وي ديدين اني او تغان ما حد صلاه يا فقه يا العداله وي ديدين فيلا الصوماليه لوو يري كاله يالي ما ايمان اني دهن ما ايمان اني مركاي دهن وا لو هنجبي وخا لوو يري وي نو تالا سدا وي نو تالا وا ايدي يرني ما ديدين صدح ويل او هبر غدير اه ايا او يري بل فيري معني واحد أركت الدولة دهورن إن أفر ويل وهابر قدر أيه ستصدي جورناليستي جلمود كشجع يسعفين فربضنا أفكار معني لابوري سدي بعدان إيسا سدح ويل الماضي را أي الدولة دهورن هي ستة هذا الحقيقة وي سومالي دهورن أفر قف بيو أفر دوبن طيح حسن شيخ محمودنا يكال أبوها يستا أجاده آخر كان إن الدلاء الربان نفس دي سيد قف كتر قلوس دهورن وصدق جون يمهد صلاة يفقه يبقاري وي يا العدالة وكوي إكران تاليل قص قصتي
مركا ورئي دمان ويلو ياري وي ديدين ويلو حنجبه حلبان نذي ديدي إنه اتقان وحال ويري جوجيا موشنة دا آودان دالك دقال بوغلي سعنا